ماتا گروجن سرسوتي ماتا تلسي ماتا وسنڌرا ماتا جگدمبي ماتا. وسنڌرا ماتا جگدمبي ماتا گوري شنڪر ڀڳوان شري سيتا رام هنومان سائين ناٿ مهاراج ڀڳت اور ڀڳوان ڪي جئي جئي شري راڌي جئي جئي شري راڌي جئي جئي شري راڌي سرو ستگرو جي سنڪادي جي ڀڳوان نارد جي دالوي جي ڀڳوان شري چندر مهاراج بابا ساڌو رام صاحب بابا ڌنو رام صاحب بابا رام پرساد صاحب بابا هري شرڻ رام صاحب بابا نارائڻ داس صاحب بابا آنند رام صاحب بابا ڀڳت رام صاحب ڪي جئي نمه پاروتي پتئي هر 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 آيو لال سڀئي چئو بولو راڌا ور. ڪٿا آرنڀ هوت هي آئو وير هنومان شري رام لڪشمڻ جانڪي سدا ڪرو ڪليان سياور رام اماپتي مها پون ست هنومان بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. اوم شري راڌا شري راڌيڪا ورنداونيشوري اوم ڪرشناي واسوديواي پرڻتڪليش ناشاي. اوم نام سنڪيرتنم يسي پرڻامو دک شمنس هري اوم ڀڳت ڀڳتي ڀڳونت گرو ان ڪي پد وندن ڪين ونشي وڀوشت ڪرا پيتامبرا درون پورڻيندو سندر مکادر وند نيترا. راڌي راڌي گووند هري مدن گوپال. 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 مدن گوپال. مدن گوپال ميرو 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 مدن گوپال. راڌي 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 گووند هري مدن گوپال. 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 مدن گوپال. मदन गोपाल मेरो मदन गोपाल। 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 राधे राधे गोविंद हरि मदन गोपाल। राधे राधे गोविंद हरि मदन गोपाल। मदन गोपाल, मदन गोपाल, मदन गोपाल, मदन गोपाल। तुम्हें देख कर आज यूं लगता है, तुम्हें प्राण प्रीतम आँखों में बसा ले, तुम्हें प्राण प्रीतम आँखों में बसा ले। तेरे पाँव धोए हम फूलों के रस से, तेरे पाँव धोए हम फूलों के रस से। तुम्हें आज नहलाए हम चांदनी से, तुम्हें आज नहलाए हम चांदनी से। मगर आज हम मुंतजिर हैं तुम्हारे, अगर आसमां तक रसाई हो अपनी कृष्ण प्यारे, अगर आसमां तक रसाई हो अपनी, तुम्हें चांद तारों की माला पहनाए, तुम्हें चांद तारों की माला पहनाए। मगर आज हम मुंतजिर हैं तुम्हारे, कान्हा जो तुम मुस्कुराओ तो हम मुस्कुराएं, जो तुम मुस्कुराओ तो हम मुस्कुराएं। राधे राधे गोविंद हरि मदन गोपाल। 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 मदन गोपाल, मदन गोपाल मेरो मदन गोपाल। मदन गोपाल मेरो मदन गोपाल। गिरधर गोपाल मेरो गिरधर गोपाल। गिरधर गोपाल मेरो गिरधर गोपाल। ओ नटवर गिरधर गोपाल मेरो गिरधर गोपाल गोपाल। गिरधर गोपाल मेरो गिरधर गोपाल। ओ प्यारो नंदलाल मेरो प्यारो नंदलाल लाल। प्यारो नंदलाल मेरो प्यारो नंदलाल। राधे राधे गोविंद हरि मदन गोपाल। राधे राधे गोविंद। اهي ئي دشرٿ بابا جا سپتر دشرٿ نندن، ڀڳتن جو ڀلو ڪرڻ وارا، ڀڳتن جا هتڪاري، ڪير؟ اوڌ بهاري، ايوڌيا جا سوامي ڀڳوان شري رامچندر مهاراج آهن. يعني هڪ ئي اهي ئي پرڀو ئي نرگڻ به آهن، نرنڪار به آهن، سگڻ به آهن، ساڪار به آهن، سڀ ڪجهه اهي ئي آهن. ڪوئي ڀرم نه ڪري، ڪوئي شنڪا نه ڪري ڀائي ته هو ڀڳوان الڳ آهن، هي ڀڳوان الڳ آهن، هنن جا ڀڳوان الڳ نه ڀائي. سڀ هڪ ئي ڀڳوان آهن. اپني منزل اپني مقام تم الڳ بتائوگي تو بتائو اتني خدا تم ڪهان سي لاؤگي. جيهي ام گاوهين بيد ٻڌ جاهين ڌرهين من ڌيان. سوئي دشرٿ ست ڀڳت هت ڪوسل پتي ڀڳوان سياور رامچندر ڪي جي اما پتي مهاديو ڪي جي پون ست هنومان ڪي جي بولو ڀائي سرو سنتن ڪي جي جي جي. هي پاروتي جنهن جي نالي جي ٻل سان ڪاشيء ۾ مرندي پراڻين کي ڏسي ڪري مان انهن کي رام منتر ڏئي ڪري شوڪ کون خالي ڪري ڇڏيندو آهيان، مطلب موڪش ڏئي ڇڏيندو آهيان. ڪير ٿا چون؟ شو جي پاڻ ٿا ٻڌائن، شنڪر ڀڳوان ڪي پاروتي ماتا کي ته مان ئي ته ڪاشيء ۾ مرندي پراڻيء جي ڪن ۾ وڃي چوندو آهيان، را. ۽ ڌيان ڏجو ڀائي ڇا لکيو اٿئون. منش نه لکيو اٿئون، ڪيول انسان کي مڪتي ملندي آهي. ڪاسي مرت جنتو اولوڪي، پراڻي، جيو هجي، جنتو هجي، ڍڳو هجي، ڍور هجي، پشو هجي، پکشي هجي، جانور هجي يا ماڻهو هجي. جيترا به جيو، پتو ناهي ڪاٿي گهڻيون ڪوليون مري رهيون آهن، ڪاٿي ڪيڙا مري رهيا آهن، ڪاٿي مڇر مري رهيا آهن. انهن جي لاء ڪهڙي وڏي ڳالهه. اوترا روپ ڌارڻ ڪري سڀن جي ڪن جي سامهون چوندا آهن، سري رام. چئو هري رام. ڀڳوان چون ٿا، هي پاروتي مان ان جي نالي جي ٻل سان رام نام سان سڀن کي موڪش ڏئي ڇڏيندو آهيان. اهي منهنجا پرڀو رگهو سريشٺ سري رامچندر جي، رگهو سريشٺ يعني رگهوڪل ڇو چوندا آهن؟ انهن ۾ هڪڙا رگهو نالي جا به مهاتما راجا ٿي آهن. سري کٽوانگ، ٻيو ديرگهه باهو، ٽيون سري رگهو مهاراج، پوء وري اج مهاراج، پوء وري دشرٿ مهاراج. رگهو اج دشرٿ رام، رامچندر جا پتا دشرٿ مهاراج، دشرٿ مهاراج جا پتا شري اج مهاراج، شري اج مهاراج جا پتا شري رگهو مهاراج. يعني پرپوتر ٿيا ڀڳوان رگهو مهاراج جا. ان ڪري رگهوڪل رگهونش به چيو ويو آهي. رگهوير به چيو ويو آهي. رگهوناٿ به ڀڳوان جو نالو آهي. رگهونش شرومڻي به چوندا آهن. ڪاسي مرت جنتو اولوڪي. جاسو نام بل ڪرهون بسوڪي. سوئي پرڀو مور چراچر سوامي. رگهوبر سڀ ار انتر جامي. مجبور ٿي ڪري بنا اڇا جي به جنهن جو نالو کڻڻ سان ماڻهو انيڪ جنمن ۾ ڪيل پاپ انهي جا جلي ويندا آهن. وري جيڪو ماڻهو آدر ۾ سڪ ۾ شرڌا ۾ ڀرجي ڪري ان جو نالو اسمرڻ ڪري سري رام سيتا رام سيتا رام جئي جئي هنومان هي گوري شنڪر راڌي شام ته پوء ڀلا اهو سنسار روپي ڪٺن سمدر کي گانء جي کر جي ٺهيل ڳڍي يعني کڏي جي سمان بنا محنت جي اهو پار ڪري وڃي، ڪهڙي وڏي ڳالهه آهي. سادر سمرن جي نر ڪرهين، ڀو بارد گو پد اوترهين. گو يعني گانء، پد يعني ان جو چرڻ، پير. گانء جو پير ڪيترو هوندو آهي ڀائي؟ ايترو هوندو آهي نه؟ اري گانء جو ڪير پير ڪيترو هوندو آهي ڀائي؟ اتنا هوتا هي نه گائي ڪا پير. इतना कितना होता है? गाय नहीं देखे हो कभी? गाय देखी हो सजनानी? तो गाय के चरण कितने बड़े होते हैं? इतने हैं? दिखाओ, थोड़ा ऊपर करो ना। तुंहिंजी गाय अलग आ लगे तो। अरे हरियाणी, तू ही बता कहानी, गाय के चरण कितने बड़े? शाबाश, एतिरा थो चए। कहिड़े ब्रह्मांड मां आया हो तव्हां? हिते ई रहंदा आहियो। अरे चरण यानी पेर, भॻवान करेव ख़ैर, गाय जा पेर केतिरा हूंदा आहिनि? बांगड़ू गणेश, तू बता दे, आशीर्वाद दे रहा है क्या से? अच्छा, एतिरा केतिरा? हेतिरनि ते आयो आहे गणेश। हरे राम। ॿ माण्हू झगड़ो पिया कनि, चए पोइ सभु फालतू ॻाल्हियूं। जेकी धरती आहे उहा ईअं चौड़ी हूंदी आहे, किताबनि में पढ़ियो अथव? चए पियो न, धरती गोल हूंदी आहे, असां पढ़ियो आहे। चई न, ग़लति पढ़ियो अथई, धरती स्क्वेयर आहे। एतिरे में फ़ैसिलो न पियो थिए, मंगलू राम आयो घुमंदे फिरंदे। मंगलू राम खां पुछऊं, भाई हे फ़ैसिलो कंदो? अरे भैया, असां अड़िजी पिया आहियूं, शर्त लॻी वई आहे वॾी 1000 रुपए जी, ॿुधाए धरती गोल आहे की चौरस आहे? हे चए थो चौरस आहे, मां थो चवां गोल आहे। मंगलू राम चए, भैया असां नवां माण्हू आया आहियूं शहर में, असां पहिरियों ॿार आया आहियूं चकर भाटा, असांखे पतो ई कोन्हे, असां छा ॼाणूं भैया, हाणे ॿुधायो। उहो ॼण ॿिए कंहिं धरतीअ में रहंदो आहे। हे चवनि था गांइ जा पेर हेतिरा हेतिरा। अरे एरोप्लेन, ॿाहिरि गऊ माता बीठी अथव, ॾिसी अचो न, जिन चइनि पेरनि ते बीठी आहे उहो ई त चरण चइबो आहे। इतने से पैर होते हैं गाय के, इतने से देखो, इतने से आलू गुंडे जितने, समोसे जितने, इतने से थोड़े से चरण। त हेतिरा सा चरण गऊ माता जा, जेके प्रेम सां भॻवान जो भॼन कंदा आहिनि, उन जे लाइ भवसागर जेको आहे एॾो वॾो, गांइ जे चरण जेतिरो थी वेंदो आहे। यानी गऊ माता जा हेतिरा सा चरण, ईअं टपो ॾेई पार हली वञे, टपो बि न ॾियणो पवेसि, ईअं हली वञे पार। यानी उन जे लाइ भॻवान केॾो सरलता सां उनखे भवसागर पार कंदा आहिनि। बोलो भक्त वत्सल भगवान की। हेतिरा पेर थींदा आहिनि गाय जा। हरे राम। काॾे वञिजे भाई? त उहे रघुनाथ भॻवान जेके प्रेम सां भॻती कंदा आहिनि, उन्हनि जे लाइ संसार रूपी समुद्र गांइ जे खुर सां ठहियल खॾे जे समान। अच्छा, उन सां बि खुर सां जेको छाप लॻी वेंदी आहे, खॾो नंढो सो, गांइ जे खुर में केतिरो खॾो ठहंदो, जाते पेर रखी बीठी हुजे, उहा छाप उन ओतिरो भवसागर थी वेंदो आहे। यानी चवण जो अर्थ आहे की भॻवान जी भक्ति करण वारा बिल्कुलु सरलता सां भवसागर पार थी वेंदा आहिनि। चओ हरे राम। हे पार्वती, उहो ई परमात्मा श्री रामचंद्र आहे। ان ۾ ڀرم ڏسڻ ۾ ايندو آ، تنهنجو اهڙو چوڻ ڏاڍو غلط آ. ان طرح جو سنديهه من ۾ ايندي ئي ماڻهوء جا گيان، ويراڳ آدي سڀ سدگڻ ختم ٿي ويندا آهن. شو ڀڳوان جا ڀرم کي ناش ڪرڻ وارا وچن ٻڌي ڪري پاروتي ماتا جا سڀ ڪترڪ رچنا جيڪي هئي اها مٽجي وئي. سري رگهوناٿ جي چرڻن ۾ ان جو پريم ۽ وشواس ٿيو ۽ ڪٺن اسنڀاونا، جنهن جو ٿيڻ سنڀو ناهي، اهڙي ڪوڙي ڪلپنا به اها به هلي وئي. بار بار سوامي شو ڀڳوان جي چرڻ ڪملن کي پڪڙي ڪري پنهنجي ڪمل جي سمان هٿڙن کي جوڙي ڪري ماتا پاروتي ڄڻ پريم جي رس ۾ ڀڳيل مٺڙي سندر ٻاڻي چوڻ لڳي. پن پن پرڀو پد ڪمل گهي، جور پنڪ روح پاني. ٻولي گرجا بچن بر، منهون پريم رس ساني. سياور رامچندر ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي، پون ست هنومان ڪي جئي، بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. پريم رس ۾ ڀڄل واڻي ماتا. پاروتي چوڻ لڳي ته توهان جي چندرما جي ڪرڻين جي سمان ٿڌي واڻي ٻڌي منهنجو اگيان روپي شرد رتو ڪنوار جي اس جو ڀاري تاپ مٽيو. چئو هري رام. جيئن چندرما جي شيتلتا ملي ته گرمي مٽي وئي، ته اهڙي طرح سان توهان جي گيان روپي روشني ملي ته منهنجو اگيان روپي انڌڪار ڇا ٿيو؟ مٽي ويو. هي ڪرپالو! توهان منهنجو سڀ سنديهه، شنڪا، ڀرم، ڀولا دور ڪري ڇڏيا. هاڻي سري رامچندر ڀڳوان جو صحيح صحيح سوروپ منهنجي سمجهه ۾ اچي ويو آهي. هي ناٿ! توهان جي ڪرپا سان منهنجو وشاد ويندو رهيو ۽ توهان جي چرڻن جي ڪرپا سان مان سکي ٿي ويس. حالانڪ مان استري ٿيڻ جي ڪري سڀاء سان ئي مورک ۽ گيانهين آهيان، تڏهن به هاڻي توهان مون کي پنهنجي داسي سمجهي ڪري، هي پرڀو! اگر توهان مون تي پرسن آهيو ته جيڪا به ڳالهه مان پهريون توهان کان پڇي هئي، اها ئي چئو. اهو سچ آ ڪي سري رامچندر جي برهم آهن، چنمئه گيان سروپن. چئو هري رام. اوناشي آهن سڀن کون رهت، سڀن جي هردي روپي نگريء ۾ نواس ڪندا آهن. پرٿم جو مين پوڇا سوئي ڪهون. جو مون پر پرسن پرڀو اهون. رام برهم چنمئه ابناسي. سرب رهت سڀ اور پور باسي. ناٿ ڌريو نر تن ڪي هيتو. موهي سمجهائي ڪهون برش ڪيتو. اما بچن سن پرم بنيتا. رام ڪٿا پر پريتي پونيتا. هيئن هرشي ڪاماري تب سنڪر سهج سجان. بهو بڌي امهي پرسنسي پوني بولي ڪرپا نڌان سياور رام چندر ڪي جي اماپتي مهاديو ڪي جي پون ست هنومان ڪي جي بولو ڀائي سرو سنتن ڪي جي جي جي. هي پرڀو! اگر توهان مون تي راضي آهيو ته مان توهان کان نه جيڪي پهريون ڳالهه پڇي هئي اها ٻڌايو. اهو سچ آ ڪي سري رامچندر جي ئي ڀڳوان ان، برهم ان، پرماتما ان، گيان سروپ ان، اوناشي ان، سڀ کان رهت، سڀن جي دل روپي نگريء ۾ رهڻ وارا سري ڀڳوان ان. وري به هي ناٿ! انهن ماڻهوء جو شرير ڪنهن ڪارڻ سان ڌارڻ ڪيو؟ هي ڌرم جي جهنڊي کي ڌارڻ ڪرڻ وارا پرڀو! توهان مون کي سمجهائي ڪري ٻڌايو. هاڻي پاروتي ماتا جا مٺڙا نوڙت ڀريل. اهڙا وچن ٻڌي ڪري سري رامچندر ڀڳوان جي ڪٿا ۾ انهي جو وشڌ پريم ڏسي ڪري چئو هري رام. ڏسو هڪڙو ٿيندو آهي شڌ ها نه شڌ گي ليڪن ان جي سامهون اگر اپسرگ جڙي وڃي وي جڙي ويو وشڌ ٿي ويو ته ان جو ارٿ ڇا ٿيندو آهي يعني وشيش شڌ. اتي شڌ، پورڻ شڌ، اتي پوتر. انهي ڪري اهو اپسرگ سامهون جوڙيو ويندو آهي، ايڪاد اڪشر جيڪو جوڙيو ويندو آهي نه. چئو هري رام، هري ڪرشن. جيئن چئبو آهي سندر، اتي سندر. ها نه. ته هتي شڌ نه چئتئون، وشڌ چئتئون. پاروتي ماتا جو سري رام جيء جي ڪٿا ۾ وشڌ پريم آ، پريت پونيت آ. تري ڪامديو جا شترو سواڀاوڪ ئي سجان، ڪرپا نڌان، شو جي من ۾ ڏاڍو پرسن ٿيا ۽ ڪئي طرح سان پاروتي جيء جي وڏائي ڪري وري چوڻ لڳا. نوان پارائڻ پهلا وشرام، ماس پارائڻ چوٿا وشرام. نون ڏينهن ۾ اگر رامائڻ پڙهڻو اٿو ته اڄ پهرين ڏينهن جي ڪٿا ٿئيو. ۽ مهيني جي اگر توهان کي رامائڻ پڙهڻي آ مهيني ۾ پورو ته اڄ چئن ڏينهن جي ڪٿا ٿئيو. چئو هري رام هري ڪرشن. هي پاروتي نرمل رامچرت مانس جي اها منگلمئي ڪٿا ٻڌ، جنهن کي ڪاغڀشنڊي مهاراج وستار سان چيو آ ۽ پکشين جا راجا گرڙ مهاراج شرون ڪيو آ. ٺيڪ آ. اها سريشٽ سنواد جنهن طرح سان مان اڳتي چوندم، هاڻي تون سري رامچندر جي اوتار جو پرم سندر ۽ پوتر پاپن کي ناش ڪرڻ وارو چرتر يعني ڪٿا ٻڌ. چئو هري رام. جنهن جي ٻڌڻ سان ئي پاپ ناش ٿيندا آهن. شري هريء جا گڻ، هريء جو نام، هريء جي ڪٿا، هريء جا روپ سڀ اپار، اگنت، اسيم آهن. وري به هي پاروتي، مان پنهنجي ٻڌيء جي انوسار چوان ٿو، تون آدر ۾ ڀرجي ڪري شروڻ ڪر. چئو هري رام. شنڪر ڀڳوان به چون ٿا، ڀڳوان جي ڪٿا اننت آ. ڪوئي نٿو چئي سگهي، ليڪن ٺيڪ آ، مان پنهنجي سامرٿ انوسار چوان ٿو ۽ تون پنهنجي آڌر سهت شروڻ ڪر. چئو هري ڪرشن. سن ڪٿا سن سڀ ڪٿا ڀواني. رام چرت مانس بمل. ڪها ڀسنڊ بکاني. سنا بهگ نائڪ گرڙ. سو سنباد ادار. جنهن وڌي ڀاڳي ڪهب. سنهو رام اوتار. چرتي پرم سندر انگھ. هري گن نام اپار. ڪٿا روپ اگنت امت. مين نج متي انوسار. ڪهون مان سادر سنهون. سياور رام چندر ڪي جي جي. اماپتي مهاديو ڪي جي جي. پون ست هنومان ڪي جي جي. بولو ڀائي سرو سنتن ڪي جي جي جي. هي پاروتي! ٻڌو، ويد شاسترن سري هريء جا سندر، وسترت ۽ نرمل ڪٿائن جو گان ڪيو آ، گيت ڳايا آهن ڀڳوان جي ڪٿا جا. هريء جو اوتار جنهن ڪارڻ سان ٿيندو آ، ڀڳوان ڪيئن پرڪٽ ٿيا، اهو ڪارڻ بس اهو ئي آ. اهڙو چيو نه ٿو سگهجي. انيڪ ڪارڻ ٿي ٿا سگهن ۽ اهڙا ٻيا به ٿي ٿا سگهن جنهن کي ڪوئي سمجهي نه ٿو سگهي. سمجهو نه؟ يعني ڀڳوان ڇا جي ڪري ٿا پرڪٽ ٿين؟ اسان نه ٿا سمجهي سگهون بس هڪ ئي ڪارڻ آ ڪي راوڻ آيو ته رام جي آيا. غلط ٿي ويندو. راوڻ آيو رام جي آيا اهو هڪڙو ڪارڻ ٿي ٿو سگهي پر گهڻا ڪارڻ آهن ڪيترا آهن اهو ته پرڀو رام جي ٿا ڄاڻن. ٺيڪ آ شو جي ٿا چون. ڪئي ڪارڻ ٿي ٿا سگهن. هي سياڻي ٻڌ، اسان جو مت ته اهو آ ڪي ٻڌي من ۽ واڻيء کون سري رامچندر ڀڳوان جي ترڪنا نٿي ٿي سگهجي. يعني اسان پنهنجي دماغ سان ڀڳوان کي نٿا سمجهي سگهون. ڪي ڀڳوان هيئن ڪندا آهن، هونئن ڪندا آهن، اوتار وٺندا آهن، ليلا وٺندا آهن، هن جي ڪري اسان نٿا سمجهي سگهون. تڏهن به سنت مني ويد پراڻ پنهنجي پنهنجي ٻڌيء جي انوسار جيترو ڪجهه چوندا آهن، جيئن چوندا آهن ۽ جهڙو ڪجهه منهنجي سمجهه ۾ ٿو اچي، شو جي ٿا چون. ڏسو شو جي روپ ئي آهن رام جيء جو. ها، ڪوئي ساڌارڻ ڪوئي منشيه آهن ڇا؟ ڪوئي ساڌارڻ ديوتا آهن ڇا؟ ساڌارڻ رشي مني؟ نه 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 ڀائي، ڀڳوان آهن، مهاديو آهن، پر اهي به هيڏي مهما ٿا چون. بار بار چون ٿا، مان پنهنجي سامرٿيه انوسار. ته ڀڳوان رام جي ترڪنا، ترڪ وترڪ نٿا ٿي سگهن. دماغ سان اسان توري نٿا سگهون. وري به سنت مني، ويد، پراڻ، مهاتما پنهنجي پنهنجي ٻڌيء جي انوسار جيڪو ڪجهه چوندا آهن ۽ جيڪو ڪجهه منهنجي سمجهه ۾ ايندو آهي. هاڻي ڇا نه سمجهندا آهن شو جي يعني ڀڳوان ايڏا اننت آهن. هي سمکي اهو ئي ڪارڻ مان توکي ٻڌايان ٿو ته جب جب هوء ڌرم ڪي هاني. باڙهين اسر اڌم اڀيماني. ڪرهين انيت جائي نهين برني. سيدهين بپر ڌينو سر ڌرني. تب تب پرڀو ڌر ببد سريرا. هرهين ڪرپا نڌي سجن پيرا. گيتا ۾ به ڀڳوان ائين ئي چيو آهي ته يدا يدا هي ڌرمسيه ۽ هتي به اونئين ئي چون ٿا جڏي جڏي ڌرم جي هاني ٿيندي آهي. اسر پاپي. نيچ، اڀماني، راکيس وڌي ويندا آهن. هي سندر مکڙي واري، اهو ئي مان توکي ٻڌايان ٿو ٻڌ ته جڏهن جڏهن ڌرم گهٽجندو آهي، پاپي، نيچ، اڀيماني، راکيس وڌندا آهن ۽ اهي انياء ڪندا آهن، پاپ ڪندا آهن، اتياچار ڪندا آهن، جنهن جو ورڻن نٿو ٿي سگهي، تڏهن تڏهن براهمڻ ديوتا، گئو ماتا، ديوتا ۽ پرٿوي دک پائيندا آهن، ڪشٽ پائيندا آهن. تڏهن تڏهن اهي ڪرپا نڌان پرڀو طرح طرح جا دويه شرير ڌارڻ ڪري سنتن جا دکڙا دور ڪندا آهن. ها نه ڀائي! وپر ڌينو سر سنت هت لين منج اوتار. نج اڇا، پنهنجي اڇا سان. نرمت تنو، پاڻ ئي پنهنجو شرير ٺاهيندا آهن. مايا گن گوپار، جيڪو اسان جهڙو شرير ناهي، مايا کون، ستي رجي تمي ٽن گڻن کون پار آ، نيارو آ. اسر مار ٿاپين سرن. راکين نج شرتي سيتو. جڳ بستارهين بسد جس. رام جنم ڪر هيتو سياور رام چندر ڪي جئي اماپتي مهاديو ڪي جئي پون ست هنومان ڪي جئي بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. ته اهي اسرن کي ماري ڪري ديوتائن کي اسٿاپت ڪندا آهن. پنهنجي شواس روپي ويدن جي مريادا جي رڪشا ڪندا آهن. ويد ڀڳوان جي سانس اٿو، شواس. ها نه؟ ويد ڪنهن لکيا آهن؟ ڀڳوان ويد وياس نه لکيا آهن. انهن ته هڪ ويد جو وستار ڪيو آهي، تڏهن ان جو نالو پيو ويد وياس. وياس يعني وستار ڪرڻ. ٻير کائي ڪري تپسيا ڪيون ته نالو پئجي ويو بادرائڻ. ته انهن وستار ڪيو آهي ته ويد ڀڳوان لکيا آهن؟ نه، ڀڳوان به نه لکيا آهن. ويد ڀڳوان مان ئي پرڪٽ ٿيا آهن. يعني ويد ڀڳوان جو ئي روپ آهن. جنهن جي شواس چون ٿا شو جي ويد آهن. چئو هري رام. اسر مار ٿاپي سر سرن راکي نج شروتي سيتو جڳ بستارهه بسد جس رام جنم ڪر هيتو. هري رام. ته پاپين کي ماري ديوتائن جي اسٿاپنا ڪندا آهن، پنهنجي شواس روپي ويدن جي مريادا جي رڪشا ڪندا آهن ۽ جڳت ۾ پنهنجي نرمل مهما، پنهنجو جس ڦهلائيندا آهن. سري رامچندر جي اوتار جو اهو ڪارڻ آهي. بولو سياور رام. هاڻي ڪٿا شروع ٿي ٿئيو ته ڀڳوان ڇو اوتار ورتو؟ ڪهڙا ڪهڙا مکيه ڪارڻ آهن رامائڻ جي انوسار ڀڳوان سري رام جي اوتار جا؟ پهريون ڪارڻ، پوء وري رام جي به جلدي اچي ويندو. هاڻي وڌيڪ انتظار توهان کي نه ڪرڻو پوندو ڀائي. ڪارتڪ ۾ ته ڀڳوان جي ليلائون به شروع ٿي وينديون. چئو هري ڪرشن هي هري. سري رام جئي رام جئي جئي رام. اوم شري ڪرشن گووند هري مراري. هي ناٿ نارائڻ واسوديو. اوم ڪرشناي واسوديواي. اوم ڪرشناي واسوديواي. ديوڪي نندناي چ. ديوڪي نندناي چ. نند گوپ ڪماراي. نند گوپ ڪماراي. گوونداي نمو نمه. گوونداي نمو نمه. هري ڪرشن هري ڪرشن. هري ڪرشن هري ڪرشن. ڪرشن ڪرشن هري هري. ڪرشن ڪرشن هري هري. هري رام هري رام. هري رام هري رام. رام رام هري هري. رام رام هري هري. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. ايسي مت ديجي ميري ٺاڪر ايسي مت ديجي ميري ٺاڪر سدا سدا تد ڌيائين. سدا سدا تد ڌيائين تم ڪرو ديا. करो दया, करो दया मेरे साईं। तुम करो दया मेरे साईं। तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। हाँ, तुम करो दया मेरे साईं। पानी पखा पीसो संत आगे। पाणी पखा पीसो सभई गायो। आगे। पानी पखा पीसो संत आगे। पाणी पखा पीसो संत आगे। गुण गोबिंद जस गाई। गुण गोविंद जस गाई। तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। हाँ, तुम करो दया मेरे साईं। सांस सांस मन नाम समारे। सांस सांस मन नाम समारे। एह विश्राम निध पाई। एह विश्राम निध पाई। तुमरी कृपा ते मोह मान छूटे। तुमरी कृपा ते मोह मान छूटे। बिनस जाए भर माई। बिनस जाए भर माई। बोलो। तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। हाँ, तुम करो दया मेरे साईं। जी तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। तुम करो दया मेरे साईं। आनंद रूप रवियो सब मधे। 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 जत कत पेखो जाई। जत कत पेखो जाई। तुम दयाल कृपाल कृपाल निध। तुम दयाल कृपाल कृपाल निध। तुम दयाल कृपाल कृपा निध। तुम दयाल कृपाल कृपा निध। पतित पावन गोसाई। पतित पावन गोसाई। तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। जी तुम करो दया मेरे साईं। जी तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। हाँ, तुम करो दया मेरे साईं। सुख आनंद राज पाए। कोट सुख आनंद राज पाए। मुख ते निमख बोलाई, मुख ते निमख बोलाई। जाप ताप भगत सा पूरी, जाप ताप भगत सा पूरी। जो प्रभ के मन भाई, जो प्रभ के मन भाई। नाम जपत तृष्णा सब बुझी है। नाम जपत तृष्णा सब गाओ गाओ है। नाम जपत तृष्णा सब बुझी है। नाम जपत तृष्णा सब बुझी है। नानक तृपत अघाई, नानक तृपत अघाई। जी तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। माँ तुम करो दया मेरे साईं। बोलो ओ तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। जी तुम करो दया मेरे साईं। गाओ। ऐसी मत दीजे मेरे ठाकुर, ऐसी मत दीजे मेरे ठाकुर। ऐसी मत दीजे मेरे ठाकुर, ऐसी मत दीजे मेरे ठाकुर। ओ सदा सदा तुध ध्याई, सदा सदा तुध ध्याई। ओ तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। जी तुम करो दया मेरे साईं। ओ तुम करो दया, करो दया, करो दया मेरे साईं। हाँ तुम करो दया मेरे साईं। जी तुम करो दया मेरे साईं। हाँ तुम करो दया मेरे साईं। ओ तुम करो दया मेरे साईं। जी तुम करो दया मेरे साईं। राधे किशोरी दया करो, राधे किशोरी दया करो। श्यामा लाडली दया करो, श्यामा लाडली दया करो। आहा दया करो, राधे दया करो, दया करो राधे दया करो। हे दया करो, राधे दया करो, दया करो राधे दया करो। हे श्यामा लाडली दया करो, श्यामा लाडली दया करो। हे राधे किशोरी कृपा करो, हे राधे किशोरी कृपा करो। हे भज ले राधे जय श्री राधे, भज ले राधे जय श्री राधे। प्यारे भज ले राधे जय श्री राधे, भज ले राधे जय श्री राधे। आह करुणा प्रेम कृपा मई राधे, करुणा प्रेम कृपा मई राधे। आह करुणा प्रेम कृपा मई राधे, करुणा प्रेम कृपा मई राधे। ओ दया मई राधे, दया मई राधे, हाँ दया मई राधे। दया मई हरि बोल। भज ले राधे जय श्री राधे, भज ले राधे जय श्री राधे, भज ले राधे जय श्री राधे, भज ले राधे। भजले राधे जय श्री राधे। तू भजले राधे जय श्री राधे। करुणामयी हे करुणामयी हे कृपामयी कृपामयी करुणामयी हाँ, करुणामयी हे कृपामयी कृपामयी हो मेरी दयामयी राधे करुणामयी कृपामयी मेरी दयामयी राधे राधे राधे। हे करुणामयी कृपामयी मेरी दयामयी राधे। ओ करुणामयी कृपामयी मेरी दयामयी राधे। हे करुणामयी कृपामयी मेरी दयामयी राधे। करुणामयी कृपामयी मेरी दयामयी राधे राधे राधे। करुणामयी कृपामयी मेरी दयामयी राधे। जय जय ठाकुर हमरे रमण बिहारी, हम हैं रमण बिहारी के। हे ठाकुर हमरे रमण बिहारी, हम हैं रमण बिहारी के। आहा भला कहो चाहे बुरा कहो, हम हो चुके रमण बिहारी के। हाँ भला कहो चाहे बुरा कहो, हम हो चुके रमण बिहारी के। हे मुरारे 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 हे मुरारे। ठाकुर हमरे रमण बिहारी, हम हैं रमण बिहारी के। हाँ ठाकुर हमरे रमण बिहारी, हम हैं रमण बिहारी के। बोलो ठाकुर हमरे कृष्ण मुरारी, हम हैं कृष्ण मुरारी के। हाँ ठाकुर हमरे कृष्ण मुरारी, हम हैं कृष्ण मुरारी के। हाँ मुझे मिला रंगीला यार बिरज की गलियों में। हाँ मुझे मिला रंगीला यार बिरज की गलियों में। आहा गलियों में नी कुंजन में, गलियों में नी कुंजन में। हाँ मुझे मिला रंगीला यार बिरज की गलियों में। हाँ मुझे मिला रंगीला यार बिरज की गलियों में। हाँ मुझे मिला रंगीला यार बिरज की गलियों में। मुझे मिला रंगीला यार बिरज की गलियों में। गोपाल मुरलिया वाले, नंदलाल मुरलिया वाले, गोपाल मुरलिया वाले, नंदलाल मुरलिया वाले। ओ राधा जीवन, हाँ राधा जीवन, हे राधा जीवन, नीलमणि गोपाल मुरलिया वाले। हाँ राधा जीवन, नीलमणि गोपाल मुरलिया वाले। हे गोपाल मुरलिया वाले, गोपाल मुरलिया वाले, हाँ गोपाल मुरलिया वाले, गोपाल मुरलिया वाले। हे नंदलाल मुरलिया वाले, हे नंदलाल मुरलिया वाले, हाँ नंदलाल मुरलिया वाले, हे नंदलाल मुरलिया वाले। हे गोपाल मुरलिया वाले, गोपाल मुरलिया वाले, हाँ गोपाल मुरलिया वाले, गोपाल मुरलिया वाले। ओहो राधा जीवन, हाँ राधा जीवन, नीलमणि गोपाल मुरलिया वाले। हो राधा जीवन, नीलमणि गोपाल मुरलिया वाले। श्री राधा। खुशियाँ मिले भरपूर, खुशियाँ मिले भरपूर, सबको खुशियाँ मिले भरपूर, खुशियाँ मिले भरपूर, खुशियाँ मिले भरपूर। भाई वीवी भैया जी मदद कंदा कयो, ॾाढी उन्हनि खे वॾी सेवा मिलियल आहे। लॻभॻि 70 गायूं बैल बछड़ा आहिनि ऐं गौशाला में ॾाढा ॾाढा घटि सेवादारी आहिनि। कुझु सेवादारी आहिनि जेके ॿाहिरि गायुनि जी सेवा कंदा आहिनि ऐं गौशाला में त शायदि तव्हां रोज़ वेंदा आहियो, अलाए न, या हफ़्ते में हिकु बार बि वेंदा आहियो, पतो न आहे। चओ हरे कृष्ण। बाक़ी कुझु सेवादारी मिली करे वीवी भैया जो सहयोग कंदा कयो, तन जो मन जो, हा न। केॾी महिल कहिड़ी सेवा आहे, कई गायूं बीमार आहिनि, कई फ़ोन ईंदा आहिनि त फलाणे रोड ते एक्सीडेंट थी वियो आहे, हाणे तव्हां गाय संभालियो। केॾी महिल राति जो फ़ोन ईंदा आहिनि, सुबुह जो ईंदा आहिनि, त सभु फ़ोन वीवी भैया ॾे वेंदा आहिनि। चओ हरे राम। त कुझु मिली करे उन्हनि जो साथ ॾियो ऐं गऊ सेवा में भई रोज़ न आहे, कभी कभार अधु कलाक कलाक केॾी महिल ज़रूरत पई त तव्हां नंबर लिखाए छॾियो वीवी भाई खे, त तव्हांखे गॾु भॻवान जी गऊ सेवा में जोड़े सघनि। बोलो गऊ माता की। प्रसाद अॼु स्वीकार कयो। अॼु वचन आयो अथव भाई, वीवी वाणी आई अथव त कार्तिक के महीने में भगवान थोड़ी सी भक्ति से हो जाते हैं राजी। कार्तिक मास में थोड़ी सी भक्ति में भगवान हो जाते हैं राजी। राधा माधव भोग लगाएंगे आज चावल और पालक की भाजी। जीते हो तां बाजी। प्रसाद स्वीकार कयो भाई। जय श्री। इंक्लूड थींदो कार्तिक कथा में, हिक साथ मिलाए, अलॻि सां गुरुवार न थींदो। 8:30 खां 10 मतां रिमझिम कंदा घुमंदा फिरंदा, 9 बजे अचो टिम टिम कंदा, भई हाणे सत्संग शुरू थींदो। धोखे में न रहिजो। 8:30 आरती थी वेंदव, 6 खां 8 जीअं कथा हलंदी आहे। हरे राम।